هاويش جو بادشاهه به هو، وري مائي به مليس بزرگياڻي، ان جو نالو بي بي زبيده. ان جا کوڙ واقعا مشهور، مان صرف هڪڙو واقعو ٿو ٻڌايان. هڪڙو، هڪڙي ڏينهن پنهنجي مڙس بادشاهه کي چيائين، هارون چيو، چي رب گڃ ڏنو اٿئي، سڃو بکيو آهيان، روزانو ديڳيون لاهي خدا جي خلق کي کارائيندو ڪر. زال ٿي مڙس کي چئي، اي ديندار مايون اهي ۽ اسان واريون مايون ملن کي ڏئي ڏئي ڀينگ ڪري ڇڏي. ڀينگ نه پيو ڪري ماسي چپران جنت ۾ گهر ٿو ٺاهي. خيريات ڏيڻ سان کٽبو چريا جو ڇا؟ الله پوء 5 سال خيريات هلي، صبح جو اٺين کان رات جو 11. پوء بادشاهه کي ڪنهن ڪن ۾ ڦوڪ ڏني، چي ماڻهو ڀت به تنهنجو ٿا کائين، گاريون به توکي ٿا ڏين. وڏا ماڻهو وري ڪنن جا ڪچا هوندا اٿو، جنهن جتان پوء مون کي ڪمدار ٻڌايو آهي. ڪمدار تنهنجو ڪهڙو جبريل جو ڀاء آهي؟ هن خيرات بند ڪئي، چي مان اڃو به کارايان وري گاريون به جهلان. زال کي خبر پئي، چي منهنجي مڙس خيرات بند ڪئي آهي، چريو ٿيو آهي ڇا؟ الله جي نالي جون ديڳيون بند ڪبيون. پر چي ڪو ٽيم اچي ته سمجهائينديمانس. سياڻيون مايون ائين ڪنديون اٿو، چريون ته 24 ئي ڪلاڪ جهيڙي لاء تيار. صبح جو بادشاهه تيار ٿيو وڃي پيو. زال پڇيو ڪاڏي؟ چي وڃان ٿو ٻني گهمڻ. چي مان کي به وٺي هل. چي ڀلي هل، تون ته منهنجي راڻي آن. وئي. باغ ۾ وڃي ويٺي، کجين جو باغ آ، کوهه آ پاڻيء جو، ايٽ پيو هلي، لوٽيون پيون نڪرن، پاڻي پيو نڪري، واٽر پيو ڀرجي، ٻني شام جا 5 ٿيا. بادشاهه موٽيو، چي اٿي ته هلو. چي مان ڪونه ٿي هلان. ڇو؟ چي مان هي ڏسان پئي ويٺي. ڇا پئي ڏسين؟ چي پاڻي نڪري پيو، لوٽيون ڀرجن پيون، واٽر ڀرجي پيو، 20 ايڪڙ ٻني ڀرجي وئي آ، پاڻي کوهه مان کٽي ئي نٿو. هاڻ ڏس مڙس کي ڪاٿي ٿي ڌڪ هڻي خيرات وارو. ته مڙس جو چري زمين ۾ قدرتي جر آهن، رب جا چشما آهن، الله جا خزانا، جيترو نڪري پيو خدا جي خزانن مان اوترو اچي، جيترو نڪري اوترو اچي، جيترو نڪري اوترو خدا. ته مڙس کي چئي، چئين به پاڻ ٿو، جيترو نڪرندو اوترو رب جي خزانن مان ايندو، تون خيرات ۾ کٽي پئي آن جو الله جي نالي جون ديڳيون بند ڪيئي. الله! مڙس جي اکين مان ڳوڙها روئي پيو، زال کي چيائين، تون باغ گهمڻ نه آئي آن، تون مون کي مسئلو سمجهائڻ آئي آن، اڄ توسان واعدو ٿو ڪيان، مرندو مري ويندم، الله جي نالي جي خيرات بند ڪڏهن ڪونه.